يار بيروزگار ويٺو آهيان. ليڪن ايڪ سيڪنڊ. ليڪن يي سالا ڪر ڪيا رها هي يهان پي. مين غريب هون مين غريب هون. سوچان پيو ڪهڙو ڪاروبار ڪريان ڪهڙو ڪريان ڪهڙو ڪاروبار ڪريان ڪهڙو ڪهڙو اڙي ها يار وارو يار دريا خان به ته واندو ويٺو آهي بيروزگار اهو به ويٺو آهي ان کان ڪا وڃي صلاح پڇان ٻئي وڃي ڪو ڪاروبار کولي ڪو ڪريون ته پوء خبر پوي. انهيء کان صلاح وٺان. ها، انهيء کان صلاح وٺڻي پوندي. وڃان ٿو انهيء وٽ. وڃان ٿو دريا خان وٽ. ٺيڪ آ، ڀلا اڃا انهيء کي ٿا ڏسون وڃي. وري انهيء کي ڏسان، اهو ڀلا نڪري هينئر گهر مان. آهي ته بيروزگار ويٺو، متان ڪيڏانهن ويو، مون وانگر رلڻ ويو هجي. ٺيڪ آ، ڀلا ڏسانس ٿو. ڇا ڪريان؟ وڃان. ها يار هي گهر آ سڏ ڪريانس ٿو ڏسان ڀلا. دريا خان ٻاهر نڪر السلام عليڪم. وعليڪم السلام اي وڏڙا مجيد ڪهڙا حال آهن خوش آهين زور خير خوش آهين يڪو گم لڳو پئين ڏسڻ ۾ ئي ڪونه ٿو اچين. هتي ويٺا هئاسين بيروزگار واندا ويٺا هئاسين دريا خان آهي سائين. ها دريا خان آهي. ها بس انهي سان ملڻو آهي. ها وي وي گهرايوس ٿا وي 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 ٻيا ڪهڙا حال آهن؟ ٻيو دعا سڀ خير لڳو پيو الله شڪر الله شڪر سڀ خير. يڪو گم لڳو پيو نه ڪو اچڻ نه ڪو وڃڻ. بس سائين ويٺا هئاسين بيروزگار ته منهنجو وڃي دريا خان سان ملان. ها صحيح نه گهرايوس. ها گهرايوس. هيڏا جي ويج وعليڪم السلام مجيد ڪهڙا حال آهن؟ خير زور صحيح سڀ خير آهي سڀ خير لڳو پيو الله شڪر آهي سڀ خير لڳو پيو ڇا کائيندي ڇا پيئندي؟ بس مهرباني ڪجهه به نه ائين ويٺو هوس واندو مون چيو وڃي دريا خان سان ملان ڪم ڪار ڪونه هو، بيروزگار ويٺا هئاسين. مون چيو هاڻي هن کان صلاح کان وڃي پڇيان دريا خان کان. بيروزگار ته آئون به ويٺو آهيان، 4-5 سال ٿيا آهن جيئن يونيورسٽي انجنيئرنگ پاس ڪئي آهي يونيورسٽي مان. اڇا. يڪو بيروزگار ويٺو آهيان، هاڻ تون ٻڌاء. پوء هاڻي مون چيو پڇا ڪريانس ڪهڙو ڪاروبار ڪريون ڇا ڪريون. سوچ ڪهڙو ڪريون. سڄو ڏينهن گهمي پيو رنگ جي ڪم ۾. رنگ جو ڪاروبار هجي سٺو پوء رنگ جو دڪان کڻي لڳايون ڪٿي. رنگ جي دڪان ڪونه ڪري سگهنداسين ٻيو ڪو سوچ. A few moments later. ڪهڙو ڪجي ڪاروبار. ٻيو ڪهڙو ڪريون سوچ سوچ. پوء ڀلا وڏيري ايوب پسي وارو ۽ نذير شيدي وارو ڪاروبار هلي ڪجي. اهو وري ڪهڙو آهي؟ انهن ڪون جهڻ موري تي لڳايا ها باٿ روم. هاڻ ڀلي ڪٿي باٿ روم لڳايون ڀلا ڪا جڳهه سوچ. جڳهه ته ٻي ڪونهي مون کي اها سجهي ٿي اها بڪيرا ۾ جا شوڪت جي پاسي ۾. شوڪت خاصخيلي نائي جي پاسي ۾. نائي جي پاسي ۾. اتي ڪم هلندو؟ هلندو ڇو ڪونه. ان وٽ به گراهڪ ايندا. لازمي اهي به ته لازمي ٿي باٿ روم ۾ ويندا نه. ان کي به پاڻ ڪجهه ڪميشن ڏينداسين به. پوء معنيٰ تنهنجو اهو خيال آهي ته اتي هلي کوليون پوء شوڪت پاڻهي گراهڪن جا ڏهه ڏهه رپيا پيو ڪٽيندو آهي نه. ڪٽيندو به. پاڻ ان کي ڪميشن پاڻ ڏينداسين به. ها. صحيح آهي. پوء اتي صبح جو هلون شوڪت تي شوڪت سان ڳالهايون جڳهه وٺونس پوء ٺهرايون ٻه ٽي باٿ روم هتي ڪٿي. ها ائين ٿا ڪريون پوء. صحيح آهي. صحيح آهي.